هستی وقت پیش نخ بود پیش نخدی بودی کی نگیرم سلام علیک. رفتیم یک تماشا یک شکر سحری. خیر است گپ نشید. دیدیم بسیار چیز یگان چی نشید. گشتیم مادیم. غفار قطی خیلی دویدیم در زمستون سحری در برف. یگان دو وجه برف است. یگان 40 سانتی متر 45 سانتی متر برف است. این یک سپورت تنج شد. خیلی دویدیم خیلی دم هات شد. خیلی زمستونه. جا رحم پخ محکم. یگان جا رفتن نتونی. در همین دور میخونه چیکار میکنی؟ اشتن یه چی دم میشه. برای ما حرکت کردن دکور کم کم. فیزرات که کیسیم سهر قطی سلام علیکم کم کم فیزرات کردن دکور کی فربه نشه. دیگر لایگان میگم ترمدن قشلاق شو برف باز میزد. یا تونیم شوا برید. اگر تو سر میبرید متر میشید. یکی یک متر نشیده. خیلی شید در شخوی درخت هستن که امروز هفته کم کم میتوا بعد او میشن. سگا هم خطیمون رفتن. سگا هم کم کم مشت دیسیم. شکار یک طرف با شکار چند میگوی؟ چند کیلو گوشت میکنه؟ سوم شب تیم که نگاش میین تو بخورا. او راه پولش نمیتیم. خیلی مرد یا مولیگر را گفت رخته. چند کیلو هست؟ چند کیلو گوشت نه؟ 25 بچه ها اینا دههای لیران بالا میگن ایره. اینه همین خیل. گرد و گرد. زمستان شد اینجا. همین خیلی که حیات نیست همون خیلی. نگاه کنید که بغیر سگ یگان آواز دیگه نمیبره. اینجا راه محکم میشن. حتی راه اینه. یک خونه این طرف خونه. بانش یگان 200-300 متر. پای نیست. این پای سگو. انا آفرین طلبه ها کی ها بالارون پونه 1.5-2 کیلومتر ممکن زیادتر باشه. راه پیاده میروند. سحر نصف روزی. اینجای بهار تابستان تیرماه اینجا جای استراحت است. یک درجه هوای تازه یک درجه در امریکا نیست در روسیه نیست. او علاف و طبیعت زیبایی یک درجه در یک اونجا نیست. در استرالیا در یک کنجش مانندی داره. دیگر نیست. نه که زمستانش خوب نه. نه سرش زمستان های فکر کنیم که 10 روزی نویابر. یک ماهی دکبر. یک ماهی ینور 60-70 روز چی. فوریه 100 روز. حاضرش پیش بینی من همه خواهد. اپریل مای
در 15-20 مای مردم کارتوشکا میشنونن. ها مای در مای کارتوشکا میشنون. سیاه خوک میزنن، سیاه میشه و خوک میشه و کارتوشکا را میشنون. میشه برف از مین زده بود. هم که رفتیم هو باوجو. انت خدی برمادیم تو رفتیم. او جا خدی خمیل اومدیم راست گفت. یک تا خوک دیدیم. کاوگا بسیار بودن. گند ما را شپیدیم در بعضی جاها کمک جایی که سیاه هستند. ولی امروز باز بعد یابید بعدی نصف روزی نصیب باشه میبرم. یکان جا را سیاه میکنیم کندن دکور یکان را شراب بعد شپیدن دکور کندیم ما. باز وقتی گشنگیشون هست. پرنده ها گشنن نیست خوردن هیچی. علال خصوص همی کاوگا. این ترانسفورماتورمون. خیلی راه رفتیم. این شرمق دی کلان اینکی خوردنی باب ده های دره هرون ها آخری کوهای ما دورتر آمدیم. امروز هوا گرم میکنه و فیلم برف اون نمیشه برای که برف بسیار تره. یک خوک دیدیم این اگر دیار باشه نمیجره. اینه همیجره همی یک خوک شروع های بریم الا قریبی یا نریم. این خوک یک تنب دست با فکر من که چند تا خوک اومدگی های خب بسیار شدگار کردگی یک خوک خشدگار نمیکنه. یک خوک کمتر شدگار میکنه که یک خوک رفت گریختگی یک خوک رفت. دین روز برف بود تمام رفتیم هو همجا رفتیم سگ بچه ها خطی سگ بچه مادهش بو کشید ترسید. خیلی فیروزش کم گفتم چی ترسید گفته که آواز شد عبری بالامون یکان 15 متر 20 متر دورتر 14 تا خوک گذشت هم تایم خیلی رفتن برمادم به هم جنگل رفتن. یک 3 مینوت نیم مینوت نگذشته که 4 تا دیگر خفاش 18 تا خوک اومد. مادم جا پیش مگذشت رفت. اینه پای خوگه اینه شوردگی ها خوگنی ها اینه هو جورا شورده است هو نو جورا شورده است نمیخیل تاوی چرماغ جف کردگی های اینه چخیل خوگی بوزبالای پایش همی یک خوگه خپیده امخته کردن دکار هو جورا هم شوردگی های سگو بسیار جکیدن و فیلم برای همین یک خوگه خپیده مایده خوب باشه نره خپیده مخته کردن دکار برای جیف کردن نمیزی نو دیگه تراکتور هم دکار نیست جیف کردن میگیری زور جیف میکرد همه را کند است. هم سیاهی هایی که ببینی اما همش پای خوگن هم دو شاخی بینیش یک خوگ ای قره اینه حساب کنی خیلی 10 ساعتی خیجه با تای هر یک درخت کندگی های نه خوگی بوزبالا بود کلام اومد من عبر بالا بودم باشه عبر پایین عبر پایین باشه 15-20 متر عبر پایین باشه گریخت باشه ندیدش من دورتر بودم. ایولی بای سگار میرم یگون تا میخپم یگون سالمنک یگون حیله میکنم برفی هم کمتر دیگر بزنه پای خوک یر راه میکنه و عمره هر روز میره میره چپ راست نمیگره دیگه. اگر همین دستوش زیادتر شد برف مثال 50 سانتی متر شد همون یه راهی کرده خطی میره میگرده میره و راه های دیگر نمیره برای همون راوگاه میگن در همون راوگاهش میره برام یک سالمنک یک تروسه شکلی گیره میمونی هفت دوان میگن و شکلی گیره میمونی که وقتی که زد بده و بجفش او عقلی نداره که دو شب دوزم خیلی تلک نبروش
ҳамсоямон Юсуф гуфт ки оғай ҳайвон беақл намешава ки ҳамида сабдуз ямхел салманака гардан тувик мегирӣ. Неваёи хеле ақл надоранд, фақат сандал мезананд. Ана вақте ки салманак зад, дору дорум, уколш мебарам мекунам, ҳайдуруи ба чӯ. Сари чӯда шприса мезанам, уколш мекунам, беҳуш мешава. 5 соат беҳуш мешава. Баъд дари 5 соат беҳуш шудагӣ мебандим, мекашим, меёрим дар пеш хона. Саг метарсад, саги модар майдакиш тарсида. Ай хуб. Дар пеш хона ба сагора мегум марҳамат кунӣ, ки тарсшон гум шава. Вақте ки тарсшон гум шуд, маззаи хубро фаҳмидан, баъд дар гарди хона соҳиб мешаванд. Хай бародарози ина мо омадем, расидесем дар пеш наздикии хона. Зинда боше шумо. дар амони Аллоҳ боше. Лайка фаромӯш накунед. боз мебинем чӣ гап мешавад, куҷо мерем, чӣ кор мекунем. Боз чақчақ мекунем. бачаҳо, ҳар чизе ки дар канали мо ҳаст, ин ҳаёти мо. Зинда боше. дар амони Аллоҳ.